السلام البنات، واش راكم؟ جبر تكونوا بخير وعلى خير كيما العاده. اليوم جيتكم فيديو جديد كيما طلبتوني في لي كومونتير. من المره هذه درت لكم الدار تاعي في اوروبا. سي بارتي. دونك اليوم راح نوريكم لو كولوار مع لو سيجور اي لا تيراس. هيا. دونك نبداو هنا. لو كولوار ديريكتومون كي تخشوا من برا تخشوا ديريكتومون على الكولوار، لو بتي كولوار، ان بتي هول. Et directement يجيب لكم le salon, le séjour كيما راكم تشوفوا. alors les couleurs قعدت vraiment في les couleurs nude, donc le blanc et le gris. Anna j'adore le gris et le blanc aussi parce que le blanc il يعطي la pièce يعطيها la luminosité، يعطيها تولي ضاوية، تولي فريمون يعني تعود كاين بوكو ديسباس ميم تكون صغيره، مي كي ديروا لو بلون راح يبان لكم البلاصه ولا بيس تبان لكم فريمون كبيره. سي بور سا انا جادور لو بلون، ولا ماجوريتي دو طون تشوفوني مدايره بزاف لو بلون كيما راكم تشوفوا معايا. دونك عندي درت لو صالون ال، لو كانابي ال، وهنا لا تابل سال ا مونجي avec une colonne في الكوان من الفوق اللي حاطه فيها دي بتي ديكوراسيون دو سوفينير تاع لي فواياج اللي رحت لهم، avec un cadre من الفوق كيما راكم تشوفوا. هنا توجور في لو غري. لي شاز هادو من البنات فريمون توب. ça fait je pense عندي ça fait 8 ans et ils sont intacts, que soit la qualité franchement c'est magnifique. Le confort تاني كي تقعدوا فوقو rien à dire. وهنا مدايره les panneaux en gris. regardez la qualité هادي البنات magnifique. شوفوا la couleur كيفاش البري. c'est des panneaux شتهم من عند les turcs et je pense même جايبينهم من la Turquie. voilà هذا le rideau au milieu en blanc تاني شتهم généralement نشري من عند les turcs ce genre de choses. je sais pas قولوا لي par contre est-ce que c'est nécessaire واش رايكم نسكن نزيد ان تابي تحت تحت لا تابل بلوتو سال ا مونجي، ولا سي با لا بين. هنا لو بايو كيما راكم تشوفوا هذيك لا بوند grise, toujours dans le gris et blanc كيما راكم je pense vous avez bien remarqué. قولي لي رايكم ce que vous en pensez. قولوا لي تاني est-ce que نقدر ناجوتي d'autres décorations. ما نحبش trop charger, je reste toujours dans le simple. ما نحبش ندير beaucoup de cadres, beaucoup de choses. c'est le couloir et voilà هذه l'entrée كيما راكم تشوفوا. c'est vraiment un petit couloir, une petite entrée. هنا حطيت le meuble de chaussures وعندي فيه un placard كيما راكم تشوفوا. j'ai un tapis تاني شعلت الضوء باش تشوفوا مليح. un petit tapis en gris toujours et un tabouret نقدروا تقعدوا فوقو كي تحبوا تلبسوا لي chaussures ولا تنحيو. voilà c'est toujours relaxant. et voilà تقدروا même تخبوا حوايج فيها parce que كيما شفتوا c'est ouvert quoi, on peut l'ouvrir. وهذا le cadre c'est la Casbah Alger. شوفوا لازم توجور تزاير تحضر في داري. شوفوا البنات واش رايكم. هنا لو اول ما درتش فيه حوايج، مي الا كان عندكم دي زيدي نيزيتي با تقولوا لي واش رايكم. et voilà le lustre. شوف قولوا لي رايكم. j'espère que la vidéo تكون عجبتكم. لكن عجبتكم la vidéo jusqu'à maintenant ما تنسونيش باللايك والاشتراك وخليوا لي كومنتير مليح كيما نتوما وانا ريبونديك على لي كومنتير تاعكم. هنا دوك هنا لا تيراس. دوك نروحوا نشوفوا لا تيراس. وصلنا للصح. هذه بلاصتي المفضله البنات، سي لا تيراس. هنا وين نطلع نشم الهواء نقي كيما راكم تشوفوا لي فلور، شوف لي زابر خضوريه، لا ناتور. ما كانش خير من لا ناتور. voilà هنا عندي vraiment une très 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 belle vue. شوفوا البنات وقولوا لي رايكم في لا تيراس تاعي، اسكو عجبتكم ولا لا. واش رايكم في لي كولور تاني تاع لو سيجور تاعي. voilà هنا لا تيراس تاعي vraiment grande. هنا حتى لو بلاكار vraiment حتى فيه les choses, les affaires en fait qu'on n'utilise pas régulièrement.
هنا عندي لو صالون تاع صالون تيراس. فوالا، قولوا لي رايكم، لكن عجبتكم داري ما تنساوش تخلوا لي لايك اشتراك، ونقول لكم مع السلامه. à très bientôt pour une nouvelle vidéo. Salam.